بابو گهوٻاٽو آهين يا مان ڀليو آهيان؟ اڙي موالي، درد ته منهنجي دل ۾ آهي، سيٺياڻيء ته مون کي ٺڪرايو آهي، سور ته منهنجي سيني ۾ آهي، پوء انڌو تون ڪيئن ٿيو آهين؟ بابا، ايڏو وڏو سوال ڪيو ٿي، گهوڙي جي پڇ کان به وڏو. جي دل جي دل ۾ سور اٿئي ته بروفان جي ٽڪي کائي ڇڏ. جيڪڏهن توکي سيٺياڻي ٺڪرائي ڇڏيو آ نه ته چلڪڙي تنهنجي پٽ کي به ٺڪرائي ڇڏيو. ٻي ڳالهه ٻڌ بابا، هاڻي ته فريدي مون کي ٿڏو هڻي گهر کان ڪڍي ڇڏيو. بابا پاڻ ٻئي دنيا جا ٺڪرايل انسان آهيون. اڙي نڀاڳا مان ته زندگي کان مايوس ٿي خودڪشي ڪرڻ پيو وڃان. خودڪشي؟ خودڪشي ڪرڻ ڪاڏي پيو وڃين بابا؟ ٻڌاء ٻڌاء. ڳالهه ٻڌ، دريا بادشاهه جي حوالي ٿو ڪيان پنهنجو هي سڙيل بدن. بابا، بابا خودڪشيء لاء ڀلا ايڏي تڪليف ڇو ٿو ڪرين؟ اڄ خودڪشي جو پروگرام ڪينسل ڪر. صبح صبح سان وڃي سيٺياڻي جو بنا ميڪ اپ وارو منهن ڏس. منهن ڏسڻ سان ئي پاڻ ئي هانء ڦاٽي پوندي، دم ڌڻي جي حوالي ٿي ويندي. بابا اجايو ايڏو پنڌ ڪيو ٿي ٻڏي مرڻ لاء. ان جو سبب هڪڙو اهو به آهي نڀاڳا ته مون کي ترڻ به ايندو آهي ۽ پنڌ ڪرڻ صحت جي لاء به سٺو آهي. بابا ته پوء تون اڪيلو مرڻ نه وڃ. مان به توسان گڏ ٿو هلان. ڇو جو بابا مان به دنيا جو وڏو ستايل آهيان. مان کي به واڪ ڪرڻ جو وڏو شوق آ. پوء اچ ته ڀلا هلون. خبردار! توهان ٻنهي کي خودڪشي ڪرڻ ڪونه ڏيندس. خودڪشي ڪرڻ قانون ۾ ڏوهه آهي ۽ اهو ڏوهه مان توهان کي ڪرڻ ڪونه ڏيندس. هاڻي هليو وڃو گهر. هلڙي بندوق تنهنجو ٺڪاء ڏسان ته تون به ڪيئن ٿي اجتماعي شاديون ڪرين ها الله ڪندو الله ڪندو تنهنجي شادي به گهوٻاٽي سان ٿيندي ها تو مون کي ڌوڪو ڏنو مان به تنهنجي ڏٽي ۾ اچي بابل سان بيوفائي ڪئي. او بيعقلا توکي خبر ناهي ڇا سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي به نه ڏيندي. تو پنهنجي مالڪ سان ڌوڪو ڪيو، مان توسان ڌوڪو ڪيو. جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي، لٿ پٿ. مان بابل کان معافي وٺندس. هٿ ٻڌي صوبيدار کي به منٿ ڪندس ته بابل کي آزاد ڪري. مان وياج تي پئسا وٺي به بابل کي آزاد ڪرائيندس ۽ مان توکي ڊيڄاري ڊيڄاري ماريندس. جيڪڏهن توکي جان پياري آهي نه ته. چلڪڻيء جو سڱ مون کي ڏي. چلڪڻيء جو سڱ نه ڏيندينء نه ته هاڻي مان جائي به ان کي ڀڄائي وٺي ايندوسانء. ها. جيڪڏهن تو ائين ڪيو ته مان تو تي ڌاڙي جو ڪيس هڻندس. سڌو جيل موڪلينديسانء. پوء اتي وڃي رات ڏينهن بابل جو مهانڊو ڏسجانء. ملاقاتيون ڪجانس. هلڙي بندوق تنهنجو ٺڪاء. ان ڳالهه کي به ڏسي وٺنداسين. رستو هٿ نٿو اچئي ڌڪڙ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.